هاڻي تنهنجي اکين ۾ ڳاڙهي رت لڳي پئي آ. ڪنهن جو عشق لڳو اٿئي؟ ڪنهن جو عشق لڳو اٿئي؟ ٻڌاء. عشق لڳل آ. هي ڪارو وڳو نٿو لاهي ڀلا. تنهنجو قدر نٿو ڪري، تو ڇو هن جي لاء ڪارو وڳو پاتو آ؟ ڇو نٿو لاهين؟ بس اهو قدر ڪري نه ڪري ڪارو ڪپڙو اهو نٿو ڪري ڀلا اسان جو آهيون. دنيا پنج گل برابر نه آهن. هيڏي به ڏس اسان به انسان آهيون. اسان مان محبت اهڙي به لڳي جو اهو ماڻهو وسري ويندئي جانو. ڀائي آواز ئي سچ ۾ نٿو اچي آواز ڇا ٿي چئي ڇا ٿو چئي آئي لو يو ڪاڏي بس تنهنجي محبت ٿي وئي چانڊيا هي ڇا آهي جنهن سان محبت آهي ان سان محبت آهي چانڊيا ڏس چانڊيا تو سان عشق لڳو چانڊيا هي سڃاڻي ٿي اوائي ٿي بس هاڻي ڪٽ هاڻي عشق ٿي ويو ٿي وري ڪٽ ڪيئن بچا ڏٺا هاڻي ڊراپ ڪر ها اوا ڊراپ ٿا ڪيون چانڊيا. هاڻي هن کي وري ياد ڪندين نه. پنهنجو نمبر ته ڏيس. چانڊيا هي ڇا ٿو ٻڌان. تون شريف ماڻهو آهين. هر ماڻهو توسان عشق ٿو ڪري. يار هو سڃاتينس چي چانڊيو آ نه. چانڊيو آ. ڏس يار شابس ٿي. چانڊيو. مان هن جي پويان وارا واهه به جيڪو آ منهنجي سيلف. راجا تون مشهور ٿي ويندين هن سان گڏ رهين نه مشهور ٿي ويندين. صحيح وڏي شيء آ واهه چانڊيي کي مڃيو مان. ها نه. چانڊيو چوٽ آ. راجا هي ننڍڙي تنهنجي آ. ها بابا. ڇا نالو اٿس؟ هن جو نالو آهي ڪشف فاطمه. ڪشف فاطمه ماشاءالله ڏس چانڊيا هن شادي به ڪري ڇڏي ٻار به ڄڻي ڇڏيائين تون اڃا تائين ڪارا وڳا پائي ٿو گهمين هاڻي توکي ڪيڏيون وڏيون آفرون ٿيون ملن کلي ٿو شرمائي شرمائي ڇو ٿو هي ڪارو وڳو ڀلا پاتو ٿي لاهيندين نه لاهيندين؟ اهو نه لاهيندم ميران ڀائي. نه لاهيندين؟ پاڻ ڄاڻ والا وڏو اٿئي. ڇو نه لاهيندين؟ ڇو نه لاهيندين؟ بس جڏهن محبت ملندي پوء لاهيندم. محبت ملندي پوء لاهيندين عيد تي لاهيندين ڀلا؟ عيد تي به نه لاهيندس. عيد تي به نه لاهيندين. اهو ڪارو وڳو مان توکي لارائيندس.